السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ مرچی شمے واسطہ ما آرتا نوکیں بندیکانی دوچے یک ہیوج کلیکشنے، تو ویڈیو را اینڈ تک لازمی بچارے اور انگت تک اگر شما منی چینل سبسکرائب نہ کتگے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن بجنے اور یہ بالکل فری ایں۔ منی ویڈیوزانا لائک بکنے اور شیئر بکنے۔ اور اگر شمارا دوچانی بارے کوئی انفارمیشن لوٹیتے یا شمارا آن لائن دوچی سوٹ لوٹنتے، گڑا شما منا کمنٹ سیکشن توکا بگوشے یا منا انسٹا ڈی ایم بکنے۔ ما وتی انسٹا I D ءِ لنک شیئر کنگوں ڈسکرپشن باکس ءِ توکا۔ شما منا ایزیلی ڈی ایم کت کنے انسٹا۔ ایزیلی شمارا دوچی ریڈی میڈ سوٹ ملنتے۔ نوں ذرا ما وتی دوچانی ویڈیو سرا فوکس کنیں۔ شمارا ایشانی بارے ءَ کمو ڈیٹیل دئیں۔ جیسے کہ من شمارا پریویس ویڈیوزانی توکا بارہا گوشتا کہ دوچے جو سلیکشن ایں اور جو بندیکانی کلر سلیکشن ایں اور جو گدے سلیکشن ایں، ای باز حد تک مئے دوچے لک ءِ سرا افیکٹ کنتیں۔ اور ای ہبر شمارا منی ویڈیو توکا واضح خبر چلی۔ جیسے کہ ایگزامپل بزورے، ای بلیک ڈریس ءِ جو شمئے دیما ایں، انو اسکرین ءِ سرا شو بوگا ایں۔ ای بلیک ءِ سرا پنک بندیکے گنا دوچ کتا، بٹ ایشی لک کوئی خاص در نیتکا، جبکہ ایشی چہ دیما ویڈیو توکا ما شمارا بلیک شو کنی، بلیک ءِ سرا یلو اور تسری کلر جو باز فیمس ایں آج کل، ہما کلر ءِ بندیکے گنا دوچ کتا۔ ای لک سک زیادہ خوبصورت ایں، سک جلوہ دیگا ایں۔ پیسرا ای بندیکانی فیشن صرف خضدار اور کوئٹہ سائیڈ بوتا، لیکن انو مئے کرا تربت و بلیدہ اور ایشی کر گورا بھی ای بندیکانی فیشن ایں۔ مرچانا باز ای بندیک ءِ سرا دوچ دوچگ ءَ آں، وڑ وڑیں دوچاں۔ موسٹلی مردم ای دوچانا بلیک ءِ سرا، پنک ءِ سرا، شاکنگ پنک، پنک ءِ سرا اور جو یک لائٹ پنک کہتے ہما لائٹ پنک ءِ سرا، ڈارک گرین، ڈارک بلو، نیوی بلو ءِ سرا دوچنتیں اور سک وش لگنتیں۔ انو جو ڈیزائن شمارا موبائل اسکرین ءِ سرا شو بوگا ایں، اگر شما غور بکنے تو ایشی سجیں زے بہار اوں سجیں مشین ءِ سرا دوتکگیناں، پدا ایشانی پر دست ءِ سرا دوتکگاں۔ وقتا مشین ءِ سرے دوچانی، مشین ءِ سرے زیانی کوئی ویلیو نہ بوتا، باز کم مردماں دوچائینتا، ہما کہ بے واک بوتگاں، بلے مرچاں ای فیشن ایں، بلکہ ای نوکی جنریشن ءِ سستی ایں اور بلکہ ما ای بھی گوشگ کت کنیں کہ پرائز باز زیادہ ہائی بوتگاں دوچی سوٹانی، پمیشا زیانا موسٹلی مردم مشین ءِ سرا دوچائیناں اور ایشی توکا کوئی قباحت نیستیں، کوئی برائی نیستیں اور بھی سستا پڑیتے تو ای شر ایں۔ پدا اگاں صاف دوچگ بہ بنتے و زانگ بھی نہ دینتے کہ مشین ءِ سرا دوتکگاں یا دست ءِ سرا دوتکگاں۔ ریڈ کلر ءِ سوٹ ءِ سرا بھی ای بندیک سک خوبصورت لگگ ءَ آں، بلکہ ای بندیک گد ءِ خوبصورتی ءَ را مزید انہینس کنگ ءَ ایں۔ اور گرین، من جیسے کہ پیسرا ذکر کتگا کہ گرین ءِ سرا بھی ای دوچ باز زیادہ خوبصورت لگیتیں۔ ای سجگا دست ءِ دوچیں اور ای جو بندیک ءِ کلر ایں، ای گد ءِ سرا سوٹ بوگ ءَ ایں۔ اور جب بندیک گد ءِ سرا سوٹ بیتیں و دوچ وت خوبصورت لگیتیں۔ ایشی چہ دیما شاکنگ پنک ایں جو شمارا انو شمئے موبائل اسکرین ءِ سرا شو بوگ ءَ ایں۔ شاکنگ پنک یک برائٹ کلر ایں اور مردمانی سرا باز خوبصورت لگیتیں، بشرطے کہ آئی ءِ ویئر کنگ ءِ کوئی یک طریقے اور سلیقے بہ بیتیں۔ بسا اوقات ما مردمانا گندیں کہ آیانا اچھا خاصا ہیوی بلوچی دوچی سوٹ گورا ایں، بلے آیانی سرا لک نیایگ ایں، آیانی سرا آ گد نہ کپگ ایں، بلکہ آیانی سرا گد سوٹی نہ بوگ ایں۔ گڑا ای ریزن چی ایں؟ مرچی ما شمئے گنا ای ہبرا وتی ایکسپیرینس ءَ، بلکہ وتی آبزرویشن ءَ شیئر کنی، اور اگر من غلط ہوں تو بھی من کمنٹ سیکشن ءِ توکا لازمی بگوشے ای ہبرا۔ چیئے کہ ای ہبر 101% والا شور نہیں، لیکن جو منی سمجھ ایں اور جو منی آبزرویشن ایں، آئی مطابق ما ہبر کنگوں۔ آبزرویشن صحیح بھی بوگ کت کاں اور غلط بھی بوگ کت کاں۔ اگر من غلط ہوں تو کوئی مسئلہ ہی نیست، شما منی تصحیح بکنے۔ تو ریزن ایشیں منی آبزرویشن ءِ مطابق، ما بار بار گوشگوں منی آبزرویشن ءِ مطابق ریزن ہمیشیں کہ ما ڈریس ءَ جب ویئر کنیں گڑا آئی مطابق ما ریڈی نہ بیں، یا تو ما ڈریس ءَ نا پریس نہ کنیں، یعنی استری نہ دیں، انچو گورا اش کنیں تو آئی چہ بھی ڈریس ءِ لک اور ویلیو باز حد تک ڈاؤن بیتیں۔ اور مئے نندگ پادگ ءِ طریقہ بھی باز افیکٹ کنتیں۔ مرچی واسطہ ہمیچو، منا دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔